بچار نوں گپ اش کہ آ گوستگیں کسہانی سرا تو جذباتی مبو۔ سمجھگا ئے نا؟ بلے۔ ما پہ مصیبتی شتگیں، مردم ٹائینتگاں، اتکگوں، تو پدا شتگے، پدا نپر کتا کہ ای کارا من نہ منی۔ انو گوستگیں سالا تئی دکانانی کرایہ تر نہ داتاں۔ ہاں؟ تئی سال نہ گوست؟ بلے، گوست۔ گڑا تو پدا ای مردم نپر کنگا چی؟ نوں من گوں انچو ریشا شتگوں، پیسلہ کتا، مردم ٹائینتگاں۔ تو چو مکن، شر نہ نا۔ تو نبا ہچ مستر و کستر و گپا گوش نہ دارگا ئے۔ تئی گپ گوش داری کہ گوش بداری؟ تئی ہمے جذباتی بوگا مرچی بچار چنچو بے عزتی منی سرا اتکگ۔ تو ما ہر جاگہ من گپا جائی پاد کائیں، تو پدا پشتا منی گپا نہ زوری، چیا چو کنے؟ من گوت تو جانے بجا منی کرا گپ گوش داری، من تئی گپا نہ زوری، سیدھا ہی گپ ہے۔ تو ترا اے مردم رد دیگا ہاں۔ من آکا رد نہ دیگا۔ تو من ناکو ماما تئی گپا گوش دارگا من دیگا، تئی گپ گوش بھی نہ داشتگا تو۔ تو گڑا ای گپ ء گوش دار کہ تو منی گپا بزوری ناکو، تو ای گپا گوشے کہ تو منی ناکو ئے، پدا منی گپا نہ زورے پرچا؟ من نہ زور، تئی گپ من دوست نہ بیگا بھائی۔ شر تئی دل ء چیا، تو چی لوٹے، تو تئی گپا بجا۔ من انو فی الحال ہچ نہ لوٹی، فی الحال من ہچ گپ ء جنگ بھی نہ جی۔ مستری مردمے گپ جا، بر مشورہ کن، گپا ساری مشورہ کن۔ تو وسر و روے بندے درو پچ کرے، بندے درو پچ کرے۔ گوستگیں سالا تو منی زر وارتا۔ نو ای سال پدا تو منی زر ورگے کہ من چوک بیمار۔ من بولے منا واجہ بس۔ گوستگیں سالا تو منی زر وارتا۔ نو ای سال پدا تو منی زر ورگے کہ من چوک بیمار۔ ما چی تی زر وارتا؟ پہ 60,000 کلدار واسا سون سجیں ہمسایگ و موٹ مردم آردی، ولی من ٹینڈر و رسوائی۔ 60,000 کلدار چی؟ یہ 60,000 کلدار حیثیت چی؟ انچو گپ مائی پورا ما اوشنی جائیداد با کتا وارتا۔ ترا انو دو پدا لوٹائتا، من تو گپ جنا، منی گپی غلطی تو منا بگوش۔ تو آ مردارا تو ناراض کنائے۔ اود تو شتگے آ مرد پلے انچو مسئلہ بیت تو تنو پدا منا ملامت کنگا۔ ناکو پراڈی و دروگا ہچ فائدہ نہیں۔ بہتر ہمیشہ منا یلہ دے من روی۔ فائدہ نہیں پدا من دست چست۔ ای دست چست کنگ گونڈیں گپی نہیں۔ منی غلطی ہم چہ ترا من کالجا چی ڈائریکٹ وہ یونیورسٹی وانی۔ یونیورسٹی چہ ترا کش یونیورسٹی وانی۔ مرچی تو چار کدہ تنکا گرگا، انو من ای گپا گوشے۔ تو منا وانے تو گری دا بشکلا۔ تو پتے درستیں گوک با کتا، بلے ما ہچ نہ گوانگا، ناکو تے ناکو لیاس کو۔ بلے وانے تا منا، تو منا وانے تا۔ ای منی نام مرچی گری دا پسند بوتی کرا۔ اب تو شما تو منا وانے تا، تو منا وانے تا۔ ای منی عزت ہمی بو۔ شاباش ترا۔ تو ای سجیں گوستگی نو بیال ہے۔ ترا ما شر دیستا، نو 19 20 مکا، غریبی پت تو منی ردا، گوک آستا آستا درستی گوک چو ہمیں برتا وارتا، زمینی ٹکری آستا، تو شراب و بنڈاس تو وا، اگر تو گوشگا کہ تو منا وانے تا۔ بچا منا اے ملک نندگے ضرورت نہیں۔ ما چھٹی آتکو ما پدا روی اودا۔ تو ادا پریشان بے، ما تئی بارا سوچگا ہوں۔ تو ای مردم دستا ما کنے، آئی ناراض کنے، تو وت تکلیف بے منا چی؟ بلے ما وتی حق ءِ سرا ہوں نا۔ ابا ما وتی حق ءِ سرا ہوں۔ چہ؟ ای تی حق چی؟ پہ زمینی چونڈیا تو، زمین منی تو این گپ تو من زمین تو منی شراب کتا وارتا، گوک تو با کتا، مکہ اودا جپین نو را دیں۔ تی کاٹن نہ پوشی۔ مئے سر تو را نہ داتا، ما وتی ورگا، تو وتی چوک نماسگانی سر را داتا۔ تو پورے چہ صحیح نہ ہوا۔ اگاں گپ ادا اتکا، گڑا من ترا سیدھا گوشاں، مرچی آدو منی دیما مکپ۔ دیما مکپ، تئی دیمے کپگا چہ منا رستہ چی؟ تو پورے روچا من ترا گندی، شپے زندم نہ واب نے۔ دیما مکپ، اے دیما نو کپگی۔ اینو تی مرچی گپ ہمے بوتا کہ تئی دیمے کپگا منا رستا چی؟ منی شکل انچو حرابیں، تئی واسطہ من چدو پیسر انچو بد بوتگوں۔ تو ہچو بھی شر نہ بوتگے منی واسطہ۔ چے؟ تو موشی نشہ چیزی کنگا، تی ہوش سرا نہیں۔ من نشہ چیزی نہ ہوں، بس ہمیں ووٹان ٹیم بھی تو برو، اے واجہ گیٹ دپا، آ واجہ گیٹ دپا، کہ بیا ایشی ووٹ بھی دیے۔ سر رد دے، چار کلدار ترا دیا ہمیں ووٹے وجہ۔ اچھا، اے کوانی گپا ہچ فائدہ نہیں۔ ووٹ و دیگ لوٹی۔ ووٹ دیگ لوٹی، ما وتی ووٹ آ واجہ تو دے، ما وتی ووٹ نہ دے۔ شری تو تئی ووٹن پشتا منا چی رستہ کہ تو من سر چوزے؟ ترا چی دنیا زر تر رسا تو مارا چیزی زر داتا گو۔ ما چی ٹھیلگ وارتگ تو؟ ہاں، ورگا تو باز چل یا واسطے گپاں یلہ دے، بے سا فائدہ نہیں۔ ای دکان ء اڑی ء نور مکان۔ اے دکان منی ء، من نہ دیں دکان وتی۔ تو بابا ای رحیم بچہ ناراض کنے۔ بلی ناراض جندے دکان ء منی۔ تو رحیم بچ کے پوچھا چیزی گندگا ہے، بلے ما ہچ نہ گندگا۔ ما گوشی ما حاک نہ ایتا، بلے مردم ناراض و مردم نہ کننا۔ بلے تئی نہ، تو منی نہ کوئی بازے منی بنا بو، تو آئی بنا چے واسطہ؟ تو غلط ہے ابا، تو غلط ہے۔ تئی سر پہ بوگا نہیں۔ انو آ مرچی آ گوشی ما پشتا چریا بوری، چریا بس انچو دیوال ٹچ کن۔ ہمی گپا تو۔ بابا اور بھی دکان چیرا کہ آپ رو دکان کپا مارا نقصان بھی۔ نگبخت آتی دکانا برگا نہیں یا اشی ما وتی چریا گوازینی، وتی دیوال ہمدا بنا کشی۔ بابا، اے دیوال ما سمجھگا، ادا آپ گوزی، اورے آپ کے میں جدے دکان کما مارا نقصان بی، تو پیر شدگا تئی عقلو شتا۔ منا اللہ عقل و داتا۔ اگم نکم دیوا چی پادا من شیطان ناراض ورے ہو۔ پادا ما وپ پات کئی پادا۔ تو گپ تو ما وپ پات کئی، تو ما وپ پات تو کئی۔ تو مرو ما تو گپا آ تو روے۔ تو مرو تو بنی ما تو گپی کنا ما گو تو گپا مستری مردم تو، تو بیا ادا کمکی۔ ارے من رنگ بچے منا گپے جد نکی تو بیا ادا۔ ہچ گپے وڑا نہیں، گیٹا دراتک شو۔ تو بابا منی گپا گوشو، تو یہ بری بیا ادا۔ من گوشی من رنگ بچے منا گپے جد نکی تو منی کے۔ ہچ گپے وڑا نہیں، آئیں گیٹا دراتک شو۔ او شوت۔ غلطی چونی منی وتی گیں۔ ہر رو رد داتا شن پشتا ما وارتا، کوکو ما بہا کتا۔ زمین ما وارتا نو۔ آ واو برات بوتا، ایوان ما سمجھتا نا۔ بلے رئی بچار ما ہچو گوشیں کہ بابا ایشی کرا نرواں، نرواں تو اے ٹائم تی گپا زوری تو ناکوئے۔ پرچے شر جندر چمپش۔ پدا پیداک نہیں۔